ابا، اڄ آء ڦٽ ڦٽي جو مقابلو ڏسڻ ويندس. او ابا، جيڪڏهن اڄ مال نه ڪاهي ويندي ته مال ته بک مري ويندو. ابا، هونء وري ڪهڙو جهنگ ۾ گاهه بيٺو آ جو مال بک مري ويندو. جهنگ وينديون ته ڪک پن چري اينديون، ڪجهه ٻل ٿي ويندن بابا. جي گهر ۾ ٻڪريون هونديون ته صفا پاء ٿي ويندي. ابا، ڦٽ ڦٽيء جي ميل ختم ٿي ته پوء ٻٻر مان ٽاليون پٽي مان ٻڪرين کي ڏيندس. بس نه ابا. اڙي صدقو وڃئي ابا، تون ڀلي وڃ، ڀلي وڃ. باقي جيڪي اڇي ڏاڙهي وارا آهن نه، اهي پيا ٺينگ ٽپا ڏيندا، هنن جو ڪم ڪهڙو آهي؟ هن ڇوڪري ڏوهه ته ڪونه ڪيو نه، تون ڀلي وڃ، وڃي ڏس. بابا، اهو ٻڌاء، مقابلو ڪير کٽيندو، آفيسر يا مجيري؟ امان راڻي، مقابلو ڪير به کٽي، پر گوشت سڀني کي ملندو. اڄ ويڙهي ۾ عيدون ٿينديون، عيدون. دنبو هڪڙو ڪوهندا بابا، پوء گوشت ڪيترو ٿيندو؟ گوشت ايترو ملندو سڀني کي، جيترو اسان عيد برادم تي وٺندا آهيون. اڃا به مٿي ابا! ويڙهي ۾ پنج گهر آهن، پنج پنج سير ٻڌ. ابا دنبو ته مڻن جو آهي. ايترو ملندو جو کائينداسين به ۽ سڪائينداسين به. واهه سٺو ٿيو سٺو ٿيو. انهي مجيري ۽ آفيسر جي روشي تي گهٽ ۾ گهٽ پاڙي وارن جي ته عيد ٿيندي نه. بابا جلدي ڪر هاڻي هلڻ جي ڪر دير ٿي وئي آهي سڀ گڏ ٿيا هوندا. ابا هل ته مون کي روڪين پو هاڻي مون کان اڳ ۾ تون تيار آ هل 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 هل. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.